أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ صل على محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ تھوڑا ہک منٹ تے پھیر۔ دعا ہے، وارث کائنات تہاݙا ٹریا قبول فرما۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرما۔ جیڑھے جیڑھے مومن جس حساب نال ایں ذکر پاک وچ حصہ رلائے، اللہ پاک توفیقات وچ اضافہ فرما۔ بے اولاداں کوں مالک حیاتیاں آلے ٻچڑے ݙے۔ بالخصوص غلام قاسم، مشتاق حسین، الطاف حسین، مالک حیاتیاں آلے ٻچڑے ݙیوے۔ صدقہ ایں ذکر حسین دا۔ مالک انہاں کوں وسیع تر رزق حلال ݙے۔ جتنے ٹرے ہو صدقہ رسول دی دھی دا وسدے رہو۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ اچی صلوات پڑھو سارے۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والمغصوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة نساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ آؤ، بسم اللہ، آؤ۔ تھوڑا آواز کھول بھائی۔ میں اوں مظلوم دا ذاکر ہاں جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی اے۔ تہاݙے ٻچڑے جیویں، تساں وسدے آباد ہو۔ سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید میں اوں سید دا ذاکر ہاں جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی۔ بسم اللہ کراں۔ حسین دے عزادار وسدے رہو۔ جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی۔ دی زوجہ رلی اے، دنیا تے لاہور چ دفن۔ آن کرے۔ جیندی زوجہ رلی اے، دنیا تے لاہور چ دفن کرائی اے۔ وت پڑھا بابا۔ شالا وسدے آباد ہو۔ جیندی زوجہ رلی اے، دنیا تے لاہور چ دفن۔ کرائی اے۔ سوہݨے رو پئے ہو، تہاݙے ٻچڑے جیون، وسدے آباد ہووو۔ سارا دن ساری رات مجلس پاک ہووݨی ہے۔ جیندی لاش بازار پھرائی ڳئی، سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی ڳئی۔ جیندی جوڑی نہر فرات اتے تے بے رحمی نال کہائی ڳئی۔ جیندی زوجہ رلی اے، دنیا تے لاہور چ دفن۔ آن کرے۔ چلو، بزرگ اٹھی کے حکم ݙتس، میں ہک ویݨ ٻیا کراں۔ جیڑھی آہدی ہئی پیو تہاݙا پیا کوفے ویندا ہے، اتے جاگیر علی دے ہن، جتنے دم حیاتی دے رکھائے پیو دے قدمیں۔ پیا وچ پردیس دے یاد رکھائے تے پیار جڑی۔ امڑی دے میݙے ٻچڑے جلدی۔ ولݨ کراہے۔ اڳوں نیڑے آ ڳئی۔ آہدی ہے جلدی ولائے، عید نیڑے آ ڳئی ہے ٻچڑے۔ آہدی ہے میݙی نبھ ویسی، بھیݨیں مر ویسن ٻچڑے۔ ٻچڑے او، ٻچڑے، جلدی ولائے، بھیݨیں مر ویسن ٻچڑے۔ ٻہوں سوہݨے رنے ہو۔ بادشاہواں تے بہت سوہݨے تے بڑے ذاکر۔ جیویں نالائن عباس، بھائی رضوان عباس، بھائی تقی عباس، کوئی کمی نہیں، مالک بد نظراں توں محفوظ رکھے۔ مالک تہاݙے ٻچاں دیاں زندگیاں دراز کرے۔ بادشاہ امام حسین دے مشن وچ کہیں بی بی کمی نہیں چھوڑی۔ ودھ ودھ کے بیبیاں حصہ گھدا ہے، ودھ ودھ کے۔ جیندا ذکر میں پیا کرینداں، ساراں توں ودھ ڳئی ہے۔ سچ آہدا کھڑاں، کہیں ہک پتر ݙتے، کہیں ݙو ݙتن، کہیں ترے ݙتن، ایں چھیں ݙتن۔ میں بسم اللہ کراں۔ چھی ٻچڑے، ݙو دھیاں تے چادر۔ اے قربان کیتی اس حسین دے مشن تے۔ وارث ساریاں وسدیاں ہن، ہکو رستے چ لٹ پئے ڳئی۔ ݙو ٻچڑے ایندے کربلا شمر کٹھن۔ 2 مݨ دریا تے عید آلے ݙینہہ حارث کٹھن۔ بزرگ ٻیٹھے ہو جنہاں سلطان سݨے ہوئن، او فرمیندے ہن، ݙو شام غریباں کوں نکھڑن۔ اللہ گواہ ہے، اڄاں نہیں لدھے۔ ہوا گھلیا مدینے، در تے در لڳیا بابا۔ ہکل مار کے آہدی، اماں فضہ، ونڄ دروازے تے، متاں میݙے ٻچڑے ول آئے ہوون۔ ݙو شہزادیاں قربان کیتیاں نے حسین دے مشن۔ ہک شام غریباں، صاحب مقاتل لکھے، جئیں لے لٹ مچی ہے نا، تے عالیہ بی بی چھوٹی بھیݨ کوں آہدی ہے، ٻچے ڳݨو۔ غازی دے حصے دی بھیݨ آہدی ہے، لٹی ڳئی آں، ݙو پتر نہیں لبھدے، ہک دھی نہیں لبھدی۔ آہدی او ڄاݨے، پتراں باجھوں تاں اڳے نبھیندی ودی آں، دھی ڳولوں۔ صاحب مقاتل لکھے، چوتھے ٹٻے دے نال جناب فضہ ونڄ ٻیٹھن۔ ہکل مار کے آہدی، علی دیاں دھیاں آؤ، اپݨی غربت ݙیکھو۔ مسافرۂ شام جھولی بݨا کے دھی کوں ایویں کٹھا کیتا ہے جیویں بادشاہ حسین امیر قاسم چایا ہئی۔ تہاݙے ٻچڑے جیویں۔ ݙوجھی شہزادی کوفے دے وچ پہلے موڑ وچ مر ڳئی۔ بس میں ہک جملہ پڑھنا ہے، میرے توں بہتر برتر ذاکر حسین۔ 14 رمضان ہے، صبح دا ویلا ہے، مکہ دا شہر ہے، بھیݨ دا خیمہ ہے، بادشاہ حسین تشریف فرما ہوئے۔ حسب معمول عالیہ بی بی اٹھی کے بھرا دا استقبال کیتا۔ شریفاں کوں شریفاں دی قدر ہوندی ہے۔ بے حیا کے ڄاݨن شریف کون ہوندا۔ اے بھیݨ ڄاݨدی ہے، بابا میرا بھرا کیرے دا عزت دار ہے۔ بھرا دے شان دے مطابق بھیݨ استقبال کیتا۔ مسند تے بھیݨ بھرا ٻہہ ڳئے۔ چند لمحات گزر ڳئے۔ بھرا دا سڄا ہتھ چم کے آہدی، حسین۔ جی آکھی حسین۔ بی بی آہدی ہے، کجھ ݙینہہ تھی ڳئن، توں میرے کول لک کے ونڄ روندیں۔ بھیݨ کوں ݙسا کیوں روندیں؟ ڳلاں ڈھیر ہن، کرنیاں تھوڑیاں ہن۔ بی بی آہدی ہے، تیݙا میݙا مشن بھائیوال ہے، تیݙے میݙے سڄݨ سانجھے ہن، تیݙے میݙے نقصان بھائیوال ہن۔ جیڑھے سڄݨ کوں روندا ہوویں، ݙسا رلے روں۔ غریب آہدے، بھیݨ سڄݨاں دے ارمان وݙن، ٹر ڳئے سڄݨاں دے، انہاں کوں روندا نہ وداں۔ ݙاڑھی چم کے آہدی ہے، بھیݨ مری کیوں روندیں؟ فرمیندن، بھیݨ، جئیں ویلے نانا ٹرئے، اللہ دا دین او بابے دے حوالے کیتے۔ جئیں ویلے بابا ٹرئے، او اللہ دا دین، نانے دی شریعت بھائی حسن دے حوالے کیتے۔ جئیں ویلے حسن ٹرئے، توں نال ٻیٹھی ہاویں، حسن اللہ دا دین، نانے دی شریعت میݙے حوالے کیتے۔ ایں ٹائم اللہ دے دین تے وقت ہے، نبی دی شریعت پامال پئی تھیندی ہے۔ اللہ دا دین ݙاڈھا بیمار ہے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، کݙاں سݨا ہووی، کہیں دے مریض رووݨ نال ٹھیک تھئے ہوون؟ بی بی آہدی ہے، رو نہیں، علاج کر۔ غریب آہدے، علاج کرینداں، دوہرے ودھ ویندن۔ بی بی آہدی ہے، راز اچ ڳلاں نہ کر، بھیݨ کوں کھول کے ݙسا۔ جیڑھی بھیݨ امداد کر سڳدی ہے، کریسی۔ سید آہدے، بھیݨ اللہ دے دین دی شفا یابی واسطے ݙو چیزاں دی اہم ضرورت ہے۔ بی بی آہدی ہے، بھیݨ کوں ݙس، سید آہدے، پہلا میݙا سر، ݙوجھا تیݙی چادر۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے لوڑ ہووے حاضر۔ میں بسم اللہ۔ سید آہدے، بھیݨ جیڑھی موجودہ پوزیشن ہے، اے ݙوہیں کم نہیں تھیندے۔ میں سجدے وچ سر نہ ݙیواں، تساں چادر ݙے کے شام نہ ونڄو، اللہ دا دین نہیں بچدا۔ بی بی آہدی ہے، میں تاں آکھے حاضر ہے۔ غریب آہدے، میں آکھے جیڑھی موجودہ پوزیشن ہے، ݙوہیں کم نہیں تھیندے۔ بی بی آہدی ہے، نہیں، انج نہیں، کھل کے ݙس۔ سید آہدے، نانے تے بابے دیاں ڄنگھاں یاد نی؟ بی بی آہدی ہے، یاد ہن۔ ساݙے نانے نال کتنے علی ہوندے ہن؟ ہک بابا۔ جنگ دی فتح کیندی ہوندی ہئی؟ نانے تے بابے دی۔ غریب آہدے، میݙے نال چار ہن۔ تیݙے ٻچڑے جیویں نا بابا۔ چارے میݙے نال رہ ڳئے، کہیں دی جرات نہیں جیڑھا میݙے وال دو ترچھی نگاہ ݙیکھے۔ بھیݨ، میں پیا آہداں، میں سر نہ ݙیواں، توں ردا نہ ݙے، دین نہیں بچدا، ایں واسطے رونداں۔ بی بی آہدی ہے، پھر ڳلاں دراز وچ ہن، کھل کے بھیݨ کوں ݙسو کیڑھا کیڑھا علی تیݙے نال ہے؟ سید آہدے، پہلا پہلا علی میݙا محمد بھرا، جناب محمد حنفیہ۔ بی بی آہدی ہے، سچ ہے۔ ݙوجھا علی میݙا مسلم بھرا۔ بی بی آہدی ہے، سچ ہے۔ تریجھا علی میݙا علم آلا غازی۔ توں نندر کر، نیٹ چلا، میݙو ݙیکھ، تیݙی اپݨی مرضی ہے، میں تاں کہیں کوں کجھ آکھا کݙاں نہیں۔ جݙاں عباس دا نام ہے، عباس دے نام دے استقبال وچ علی دی دھی اٹھی کھڑی ہے۔ آہدی، اے تاں ساڳی بابا ہے، ایندے سانگے ٹری ودی ہاں۔ غریب آہدے، گھٹ میݙا سجاد ہی نہیں۔ بی بی آہدی ہے، سچ ہے، چارے علی ہن۔ غریب آہدے، چارے میݙے نال رہ ڳئے، کہیں دی جرات نہیں جیڑھا میݙو ترچھی نگاہ ݙیکھے۔ تے میں کھڑا آہداں، بھیݨ، اگر میں سر نہ ݙیواں، تساں چادر نہ ݙیو، شام نہ ونڄو، دین نہیں بچدا۔ بی بی آہدی ہے، تیں سچ آکھے، چارے علی ہن، مشورہ میں ݙیندی ہاں، عمل توں کر، دین دی بقا ڄاݨے، تیݙی بھیݨ ڄاݨے۔ لازمی نہیں توں زیادہ رو۔ سݨ سہی میݙی مجلس۔ امام دی ڳل ہر آخری ہوندی۔ امام دی کلام، کلام دی امام۔ امام دے سامݨے اف دی گنجائش نہیں۔ مسافرۂ شام دی عزت سݨ، جیڑھی حسین دے امام کوں مشورے ݙیوے، اوکوں مسافرۂ شام آہدے۔ توں چپ کر ڳئی ہیں۔ عباس دا ناں سݨ کے شیراں دے پتے پاݨی ہو ونڄن۔ بھائی ہݨ ٻیٹھن، پچھو، ساری زندگی گزاری نے۔ تساں پرہوں پنچایت دے علاقے دے لوگ ہو، کوئی پرے ہووے، پنچایت ہووے، تھاݨہ کچہری ہووے، بندہ جتنا سخت ہووے، بندے اوندے کول قسم منگن۔ اللہ توں گھن کے قرآن مجید تک بندے سوکھیاں قسماں چین۔ تے بندے انہاں کوں آکھو نا، عباس دے علم دی قسم چاؤ۔ عباس دی نہیں، غازی دے علم دی۔ ہاں، شرط اے ہے بندہ غازی کوں ڄاݨدا ہووے۔ میں بسم اللہ کرائیں، بندے علم دی قسم نہیں چیندے۔ جیڑھی ایݙے وݙے بہادر کوں تسلیاں ݙیوے، اوکوں آہدن مسافرۂ شام۔ مومنو، جیڑھی محفل اچ امام یا نبی موجود ہووے، لکھاں دا مجمع ہووے یا چند لوگ ہوون، کوئی بندہ سوال کرے، منصب دے لحاظ نال امام نبی تے واجب ہے اوندا جواب ݙے۔ چپ کر ڳئے وے۔ کربلا توں گھن کے شام تئیں ݙو امام نال ہن۔ کہیں سوال کیتا ہے، جواب مسافرۂ شام ݙتا ہے۔ اللہ ڄاݨے توں کیویں ٻیٹھا سݨدا ہے، میں آہدا رہنداں جیندے سامݨے ݙو ناطق صامت بݨ ونڄن، اوکوں آہدن مسافرۂ شام۔ مشورہ ݙے، بی بی آہدی اے، دھی کلی آئی، محمد کوں مدینے ٹور، ݙیوا ٻالݨ والا کوئی نہیں روضے تے۔ کوفے آلیاں دے خط ٻہوں آ ڳئے۔ مسلم کوں سفیر بݨا کے کوفہ ٹور۔ شبیر آہدا تے غازی کوں کن ٹوراں؟ بی بی آہدی ہے، کنہیں نہیں ٹورݨا۔ غازی تاں میݙی جند ہے۔ غازی دے بغیر تاں میکوں نندر نہیں آندی۔ توں رو نہ رو، تیݙی اپݨی مرضی، میݙے سر تے قرآن رکھ، جئیں ویلے قیداں نبھا کے کربلا ولی ہے، عباس دی قبر تے جھݨ پئی ہے، قبر کوں بوسے ݙے کے آہدی ہے، جݙاں دا توں ستا ہیں، میکوں سمݨ کہیں نہیں ݙتا۔ تہاݙے ٻچڑے دی میں بسم اللہ۔ بی بی آہدی ہے، بھیڄݨا کنہیں نہیں، ضامن پوندی آں۔ جتھاں آکھسیں خیمے لیسی، چوتھے ݙینہہ توں آکھسیں چوباں پٹ، بھیݨ دی ضمانت۔ بی بی آہدی، بچکی بچکی علی زین العابدین، اوندی ضمانت تہاݙے کول گھنساں۔ ضمانت انج پکی گھنساں، بھاویں شام دے صدر بازار اچ لوگ ہس ہس کے آکھن، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، ایہا اکبر دی ماء ہے۔ تیݙا پتر چپ رہوے۔ بھیݨ دے ہتھ چم کے آہدے، دعا کریں، تیرے مشورے تے عمل کروں۔ عباس جی، سارے ہاشمی میرے خیمے سݙ آ، میں ساریاں ڳالھاں چھوڑ ݙتی۔ ہاشمی آئن، بادشاہ خطبہ شروع کیتا، شان توحید، شان رسالت، شان امامت و عصمت، اپݨی شہادت دا فلسفہ بیان کیتا۔ اوندے بعد ݙیکھے تے آہدے، ہاشمیو، سر چاؤ، میݙو ݙیکھو، ٻولو، میں کون ہاں؟ ہتھ ٻنھ کے آہدن، حجت خدا، ساݙیاں زندگیاں دا مالک، کائنات دا امام، اولی الامر۔ سید آہدا، میں جیڑھی ڳل آکھاں من ویسو؟ پہلی کرسی تے جناب محمد حنفیہ ٻیٹھن بابا۔ ہتھ ٻنھ کے آہدے، جھکیاں نہ کر، حکم کر۔ سید آہدے، کرسی چھوڑ۔ اٹھی کھڑن، جی حکم۔ سید آہدے، تیں مدینے ونڄݨا ہے۔ جی میں مدینے، جناب کن ویسن؟ سید آہدے، عراق۔ جی جناب عراق کیوں ویسن؟ سید آہدے، اکبر دی جنج گھن کے۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدے، کتھوں دا آئین ہے، بھتیجے دی جنج چڑھے، چاچا نال نہ ونڄے؟ سید آہدے، ایں جنج نال مرد تھوڑے ونڄݨے۔ سر جھکا کے آہدے، ٹر ونڄاں، ہک مجبوری ہے جیڑھی نہیں ونڄݨ ݙیندی۔ سید آہدے، بیان کر۔ آہدا، لڳا ونڄاں ہا، میݙی ماء بتول ہووے ہا۔ میݙی ماء بیگانی ہے، توں سئیݨ دا پتر ہیں، زمانہ تیݙا دشمن ہے، بھیݨیں تیݙے نال ہن۔ میں لڳا ونڄاں، قیامت تائیں ڳلاں تھیسن۔ سید آہدے، امام وقت ہو کے حکم ݙینداں، ٹر ونڄ۔ بھائی جان، انکار دی گنجائش نہیں بچی۔ سر جھکا کے آہدے، جناب دے حکم دے سامݨے سر تسلیم خم وینداں۔ لیکن ہک گزارش ہے۔ سید آہدے، ہک نہیں، جتنیاں ڳلاں نی کر، جھجک نہیں، کھل کے کر۔ ہک ڳل ذہن اچ ذہن نشین کر کے میرے نال ڳلاں کر، ہو سڳدا ہے تیݙی میݙی آخری ملاقات ہو۔ تیݙے ٻچڑے جیون بابا۔ سر جھکا کے آہدے، ڳلاں ہن، جناب دی اماں بتول ہے، میݙی کنیز ہے۔ توں سئیݨ دا پتر ہے، میں کنیز دا۔ جناب امام ہن، میں مقتدی ہاں۔ جناب رہبر ہن، میں راہگیر ہاں۔ جناب پیر ہن، میں مرید ہاں۔ جناب آقا ہن، میں غلام ہاں۔ اس توں علاوہ جناب تے میرا ہک رشتہ ہے۔ سید آہدے، بیان کر۔ آہدے، جناب ݙسن میں کیندا پتر ہاں؟ سید آہدے، بابے علی دا۔ علی دے پتر ہووݨ دے ناطے جناب تے میرا رشتہ کے بݨدا ہے؟ سید آہدے، سکا بھرا ہیں، حسن توں پیارا ہیں، عباس توں پیارا ہیں، میݙیاں بھیݨیں دا ماݨ ہیں، میݙی کمر دا زور ہیں۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدے، وت انج کر، امامت آلے حکم اپݨے منا۔ علی دا پتر میں ہاں، بھراواں آلی میݙی من۔ سید آہدے، منا۔ آہدے، جتنے ہاشمی ہن، جن مرضی آندی ہے گھن ونڄ، ماں دی عزت دا واسطہ ای، بھیݨ دے محمل دی مہار میکوں ݙے۔ توں چپ کر ونڄ بھائی۔ ایکوں میں مدینے لیندا، اے کوئی رلݨ دے ݙا دی ہے۔ سید آہدے، نہ رلے، میں نہ بچدا۔ چپ کر کے ٹر ڳئے۔ ݙوجھی کرسی تے جناب مسلم بن عقیل، یا انج آکھاں اللہ دے سفیر دا سفیر۔ مسلم جی اٹھی کھڑن، توں میݙا سفیر بݨ کے کوفہ ونڄ۔ سر جھکا کے آہدے، خیمہ چوں تھی کے یا اتھاؤں؟ سید دے خیمے ونڄ، پردہ داراں دا سلام کر، دھیاں کوں پیار ݙے، چھیں ٻچڑے نی، جیڑھی جوڑی زیادی پیاری آئی نال رلا۔ تیں شاہد بݨدا ہیں، تیں شہید ہووݨا ہے، تیݙے شاہد بݨسن، تیں کُس ونڄݨا ہے، تیݙے گواہ بݨسن۔ انوں جناب مسلم ٹرن، تیسری کرسی تے غازی عباس، اکھاں سرخ، چہرے تے بابے والا جلال، جسم اچ لرزہ، ݙیہدا زمین دو، اے ڳلاں اللہ نال ہے۔ میݙا اللہ، توں دلیں دے راز ڄاݨدیں، توں ڄاݨدا ہیں میݙی نہیں نبھدی بادشاہ حسین دے بغیر۔ میݙا اللہ، میݙی دعا سݨ، مستجاب کر۔ میں آہدا رہنداں جیندے صدقے دعاواں مستجاب ہوندیاں، خود طالب دعا ہے۔ تیکوں حسین دی ماں دی عزت دا واسطہ ہے، دعا آئی ہے، شالا میکوں کتھائیں نہ بھیجے۔ غازی دی دعا مکی ہے، حسین آہدے عباس کرسی چھوڑ۔ جی میں کر ونڄݨا ہے؟ سید آہدے عالیہ دے خیمے چ۔ کݙاں او ٻالھاں نال ٹرݨ والا عباس۔ ستویں قنات داخل تھئے، 18ویں قدم تے بی بی the مصلے، غازی اتھاؤں عمامہ لہائے۔ عالیہ دے سامݨے ایویں ٻیٹھے جیویں قاری قرآن دے سامݨے ٻہندے۔ اپݨا عمامہ علی دی دھی دے قدمین تے رکھ کے آہدے ماں دی عزت دا واسطہ ای، بھرا کوں آکھ میکوں کتھائیں نہ بھیجے، میں چپ رہساں۔ تیݙی مرضی جیویں سݨ۔ میکوں بھیجو کتھائیں نہیں، میں چپ رہساں، میݙی نہیں نبھدی تیݙے بھرا دے بغیر۔ بسم اللہ۔ میݙی حسین دے بغیر نبھدی نہیں۔ بی بی ہک ہتھ اتھاں رکھے، غازی دا چہرہ سامݨے کر کے آہدے کے ودا آہدیں؟ جی محمد کوں بھیجا نے مدینے، مسلم بھرا کوں کوفے دا حکم، میکوں تہاݙو بھیجا نے۔ تیݙی ماں دی شرافت دی قسم ہے، میݙی حسین دے بغیر نہیں نبھدی۔ اگر میکوں کتھائیں بھیجوس، میں نہ ویساں، عباس دا میت ویسی۔ تیکوں ماں دی عزت دا واسطہ ہے، میݙی ضامن پئے ونڄ۔ میکوں بھیجو کتھائیں نہیں، میں چپ رہساں۔ بی بی آہدی ہے، غازی میݙو ݙیکھ، ݙسا ضامن پوواں؟ جی مہربانی کرو، میݙی نہیں نبھدی تیݙے بھرا دے بغیر۔ سڄی اکھ چم کے آہدی ہے، تیݙی اوندے بغیر نہیں نبھدی، میݙی تیݙے بغیر نہیں۔ پہلے تیݙی ضامن میں آں، ہݨ ای میں آں۔ کوئی تاریخ نہیں آہدی جیندی ضامن بھیݨ آئی، کتھائیں اچا ٻولا ہووے۔ ݙو موقع ہن جیڑھے سید ٻیٹھے ہو، صرف دو موقع جتھاں ٻولے، اچا نہیں، صرف ٻولے۔ پہلا موقع، جیں جناب حر گھوڑے دی واڳ اچ ہتھ پئے۔ حر دے لہجے اچ تھوڑی جئی سختی آئی، تساں ایں پاسے نہیں ونڄݨا، انتے ڄلݨا ہے۔ غازی انج بپھرے جیویں زخمی شیر۔ تلوار بے نیام کیتی ہے، عنقریب حر تے حملہ کرے۔ حسین غازی نال کوئی ڳل نہیں کیتی۔ علم گواہ ہیوے، شبیر پہلے محمل دو ݙٹھا ہے۔ با حسین دا ݙیکھݨ آئی، محمل آلی تڑپھی ہے۔ ہکل مار کے آہدی ہے، غازی جوش ݙکھایا ای۔ تیں جوش ݙکھائے، میݙا بھرا رو پئے۔ جوش ݙکھاوݨ آئی، نجف ٹر ونڄ، اساں بھیݨ بھرا غریب آئیں۔ شالا تساں وسدے رہو، تہاݙے ٻچڑے جیویں۔ اگر جوش ݙکھاوݨے نہیں، نجف ٹر ونڄ۔ دھیاں دے پردے نہیں ویرون۔ ݙوجھا موقع، 6 محرم دیگر ڈھل ڳئی۔ ایہا حر اے، شرم توں سر جھکائی ودے۔ جی میݙی مرضی نہیں، میݙے نال آلے شریف نہیں۔ خیمہ دا بہانہ کر کے اڄ رات لٹو ہن رسول دیاں دھیاں دے خیمے، دریا دی کندھی توں خیمے پٹ۔ غازی انج بپھرے جیویں شیر بپھردن۔ آہدے حر اوہا ڳل پچا، جیڑھا گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہاوی۔ تیں شریف دی شرافت کوں کمزوری سمجھے۔ جیویں جو حسین کھڑا تے غازی، کوئی ٻیا آوے ہا مرضی کروں ہا، حر آیا کھڑا ہے چوباں پٹ۔ زبان میݙی جل ونڄے جو میں آکھاں غازی نہیں پٹیاں۔ چوباں چ ہتھ ہے، اکھیں اٹھی ہے۔ حسین اندر قدم رکھے، بھیݨ روندا ݙٹھے، کئیں روائی؟ آہدے تیݙے غازی۔ بی بی آہدی ہے، جھڑک تاں نہیں ݙے آیا؟ نہیں۔ میں آکھے چوباں پٹ، بی بی آہدی ہے نہیں پٹیندا۔ شبیر آہدے چوباں پٹی ٻیٹھے، روندا ٻیٹھے، میݙے کول عباس دا رووݨ برداشت نہیں تھیندا۔ ستویں کنات دے اندر آئی، آہدی ہے چپ کر کے پٹیندیں یا میں ٻاہر آواں؟ یار سوہݨے رو پئے ہو، بس میں زیادہ پڑھ ڳیا۔ سیداں جھولی چائی کھڑاں۔ شالا کہیں مومن سنی شیعہ حسین دے رووݨ آلے تے ݙکھ نہ آوے۔ پہاڑ مصیبتاں دے آ ونڄن عارف حسین، پہاڑ۔ مرد جیݙا کمزور دل ہووے، روسی ٻاہر۔ جیں ویلے دروازہ عبور کریسی، اکھیں صفا کریسی جو پردہ دار محسوس نہ کرن۔ اپݨے دور دا علی جناب مسلم بن عقیل اپݨے خیمے چ رنے۔ غازی دے حصے دی بھیݨ اٹھی ہے۔ چاچے ڄایا خیر ہے، غازی دے جیندے رووݨا کیسا؟ فرمیندن میں کلھا نہ ودا روندا، غازی روندا ودا۔ وجہ کے ہے؟ بادشاہ میکوں حکم ݙتا ہے کوفے دا۔ بی بی آہدی حسین دی اطاعت واجب ہے، بسم اللہ۔ فرمیندن کلھا نہیں ونڄݨا۔ بی بی آہدی برقع پاواں؟ فرمیندن تساں نال نہیں جلݨا۔ تے بی بی آہدی کئیں ونڄݨا ہے؟ فرمیندن محمد تے ابراہیم۔ توں چپ کر ڳئیں، جتھاں کھڑی ہئی ٻہہ تھئی ہے۔ وݙی دھی کوں آہدی ہے جلدی آ، ماء تے لُٹھ پئے ڳئی وی۔ میں جتھاں ٻیٹھی ہاں، پاݨی گھن آ، طشت گھن آ، کنگھی گھن آ، سرمہ گھن آ، تبرکات آلا صندوق کھول، عون تے محمد دے او چولے گھن آ جیڑھے عید واسطے بݨائے نی۔ ہک لفظ آہداں قدر کریں، بی بی آہدی ہے ونڄ کہیں خیمے چ محمد تے ابراہیم کھیݙدے ودے ہوسن، بھرا ساݙا۔ واہ واہ، اللہ تہاکوں تیݙے بھراواں کوں ٻچڑے ݙیوے۔ بس بھائی میں زیادہ پڑھ ڳیا۔ وݙے شہزادے دے وال دھوائے، کنگھی ݙیوائی، سرمہ چولا پوایا۔ ابراہیم دے وال دھوائے، کنگھی ݙیوائی، سرمہ پوایا، بابا چولا چایا۔ محمد نیڑے آ کھڑ، میں ابراہیم کوں چولا پویندی ہاں، توں ݙیکھ۔ میں تݨیاں ٻنھدی ہاں، توں ݙیکھ۔ میں ولا لہیساں، توں ݙیکھیں۔ اماں وجہ؟ بی بی آہدی ہے متاں کتھائیں لہاوݨا پووی۔ آہدے اماں بابا جو نال ہے، بی بی آہدی ہے متاں نکھڑ ونڄو۔ دھیاں دے پردے ہوونی، اللہ بھاویں۔ بسم اللہ، کئی دفعہ پویس۔ تھوڑا جیہاں مائیک کھول بھائی۔ تساں وسدے آباد ہووو، وسدے آباد ہووو۔ میں صدقے تھیواں، پورے مصائب ہوندن محرمت۔ اے جلسے دی مجلس ہے، ناراض نہ تھیسو۔ اپݨے حصے دا مصائب میں پڑھساں۔ ہکل مار کے آہدی ابراہیم۔ جی اماں۔ بی بی آہدی سڄے ݙیکھ ماسیاں کھڑیاں نی، کھٻے ݙیکھ پھپھیاں کھڑیاں نی، پچھاں ݙیکھ بھیݨیں روندیاں کھڑیاں نی، سامݨے ݙیکھ میں ماء۔ جوانی ہوئی بھائی، جوانی۔ شہزادہ آہدے اماں حکم کر۔ بی بی آہدی حکم نہیں، ماء دی منت ای، ہک دفعہ چولا لہا۔ بھائی تݨیاں دو ہتھ لیندے، ہتھ کمبدن، تݨیاں نہیں۔ آہدے اماں اڳے تاں کݙاں نہ وی آکھا۔ بی بی آہدی کوشش کر، آہدے نہیں لہندو۔ جیویں حکم قربانی اڳوں ٹورو، ݙوہاں دے سراں تے ہتھ۔ وارث دے سامݨے گھن آئی اے، گھن ونڄ امان میݙی، حوالے میݙے اللہ دے۔ بھائی جی جوڑی کوں نال لائن۔ اوں خیمے چ آئے جتھاں پینگھا ڈھویا، پینگھے آلے نوں چا کے ڳل چمیس۔ رو رو کے آہدا کھڑے اصغرا، ڳل چھوٹا ہے، تیر بھارا ہے۔ جوانی آ ماݨو، جوانی۔ علی اکبر دا سینہ، امیر قاسم دا ہک ہک جوڑ، محمد باقر دا سر بابا، علی زین العابدین دیاں ڳسنیاں، بادشاہ حسین دے ہتھاں تے بوسے۔ ہکل مار کے آہدے، غازی، خیمہ توں ٻاہر آ، میݙی وکھری سݨ۔ ستویں قنات دے بحر گھن آئے، سڄی اکھ تے بوسہ ݙے کے آہدے کھڑن، تیݙے نال ہے پور شریفاں دا۔ او نہ ݙینہہ کوں سفر کراویں، تیݙے غیرت مند فوجی ہن، ہر کہیں کوں سوا۔ غیرت مند فوجی ہن، ہر کہیں کوں سوار۔ غیرت مند تیݙے فوجی ہن، ہر کہیں کوں سوار۔